جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت آک۔ اینو ای نم کن اسہ پوسکنو پروگرام اس ایسنٹ بسنٹ، ہرانا پن ءِ کہ ٹاکو نا زیہا ٹاکو۔ بسم اللہ سوڑا۔ نن سوشل میڈیا ٹن ہمو سیاسی، سماجی، قبائلی یا پولیٹیشن آتا ہمو ہیت و گپ آتے یا اوفتا ہمو کمنٹس آتے ہلینہ، نن اوفتا زیہا گڑاس ہیت و گپ کینہ، ہرا کہ ٹاکو نا زیہا ٹاکو ٹی مریرک۔ سبحان اللہ۔ ہرا کہ ننے گدرینگوکو کہی سال آتیا ریفنگ ٹی ءُ۔ نن تون اولیکا موضوع ہرا کہ سوشل میڈیا ٹن خناسٹ تے، ہندادے کاپی کرینٹ۔ دا لکھانے کہ ہرا ٹائم 1931 ٹن بجلی ءِ جوڑ کروکا بندغ فوت کرے تو اسہ منٹ اس اونا یاد ٹن بجلی ءِ بند کریرک۔ لیکن الحمدللہ نن پاکستان اٹن ہر 2 گھنٹہ غان پد 8 گھنٹہ بجلی ءِ بند کینہ ہمونا یاد اٹی۔ اچھا، ارٹمیکا نن تو ہرا کہ میسج اسے خناسٹ سوشل میڈیا غا، ای پاوہ دادے می نم تون شیئر کیوک۔ جج اسے مجرم اسے پھانسی نا سزا تس، اوڑان ہرفے کہ نی تینا آخری خواہش ءِ ننے پا۔ تو مجرم پارے، سر، کنا آخری خواہش دادے کہ تینا زندگی ٹن اسہ وارس کوئٹہ غان کراچی اسکان ہرا کہ روڈ ءِ، ای دادے ڈبل ہننگ خواوہ، دا جوڑ مری اسہ وار ہرفتے۔ جج رعایت پہ بھاز ہشار اس، دانا مطلب نی تینے دا پھانسی نا سزا غان کشنگ خواسہ؟ آخر انتے دنو ہیت کننگ ٹی اس؟ نن تون ایلو اسہ اہم ایشو سے، شاید داٹی ٹاکو ہم مرو یا شاید اسہ نصیحت آموز اس ہم مروئے۔ دا جاگہ اس لکھو کہ سوشل میڈیا ٹی نم بھاز خنارے تے کہ پولیو نا قطرہ غاتے زبردستی یعنی توفک نا زور اٹن چناتے ایترہ، لیکن ہراکہ منشیات آکو، ہراکہ دا منشیات سودا کروک آکو یا گلی گلی کوچہ کوچہ ٹن منشیات سودا کننگ اٹنو، آیا اوفتے کن دا توفک آک افس؟ قسم ای خلیف پارہ تا یار۔ دبئی آن اسہ نیاڑی اس پاکستان آ بسنے۔ او کہ ارے تینا اسہ کمنٹس اسے ٹی لکھانے کہ ہراکہ پاکستان نا دا موبائل کمپنیک اریرک، دا دز افسک، دا بھلو بھلو ڈاکو ءُ، دا پاکستانی عوام ءِ ارا دو اٹ لٹنگ اٹنو۔ او گودی، دا ہیت ننے 8 سال مست سما تما۔ پاکستان نا ہر چنا 1,20,000 روپئی قرضدار ءِ، لیکن ننا دا جنرل آک، جج آک یا سیاستدان تا چناک دا امر اچانک اچانک کروڑ پتی و لکھ پتی مریرہ۔ لا حول ولا قوة الا بالله العظيم۔ پنجاب پولیس اٹن اسہ کچک اسے ریٹائر کریرک۔ اونا ریٹائر تون اوار اوار اودے اسہ تصدیقی سرٹیفکیٹ اس تسرک اور اودے نقد انعام تسرک۔ نن بلوچستان والاک تینا زندگی کے محتاج ان۔ داڑے نناک تو اوتا مون ءِ جن آنبار ءُ، جن آنبار۔ نن پنجاب نا تہٹی بغیر شناختی کارڈ آن ہننگ کننگ کپنہ، لیکن بدقسمتی ٹی پنجاب نا مخلوق داڑے جعلی ڈومسائل آتیا نوکری کننگ ٹی ءِ۔ کنا خیال پائک ای داکان پیش تمو۔ ہاں۔ امید ءِ کہ کنا اینو نا دا پروگرام نمے پسند بروئے۔ انشاءاللہ العزیز دا پروگرام نا ای سلسلہ ءِ چلیفسہ کاوہ، اور ہرا وڑ کہ دا حقائق آک مسر، دافتے نن ٹاکو نا زیہا ٹاکو ٹن ہندن مسخرائی انداز اٹن نما مون آ تینا پیش کینہ۔ فقط دا مذاق افسک یا دا شغل افس، نن شغلی انداز اٹ ہتنگ ان تا، لیکن دا در حقیقت ہیت ءِ۔ دافتا زیہا نمے ننے کل آ مخلوق ءِ سوچوئی تمک یا بلوچستانی عوام ءِ دافتا زیہا سوچوئی تمک۔ انشاءاللہ العزیز زندگی اور صحت مسک تو پگہ اسہ وار ولدا اسہ ہندنو پروگرام اس نما خدمت اٹی ہتون برونک۔ ہمے ٹائم اسکان کنے اجازت ایترے۔ اللہ حافظ۔